آغا، اسرائیل سالیب یولا بیر دنه‌سین. یولو باغلادیلار. ائویمیز ییخیلدی. لا اله الا الله. لا اله الا الله. گئت بیر یاخالاجاق اورادا، نمنه بورادا بئله. یولو باغلاییبلار، والله، مجید. او دا باخ، گئت قاباق اولان، اؤتور، اؤتور، یئن، گئت بیر یاخ، گئت بیر یاخ، نئینه‌مه‌لی‌ییک؟ یولا خلاف گئدین، هه؟ یوخ، اولان بیر دنه. هه، والله، خلاف گئدین ده. ها، خلاف اولماز کی. یوخ، آبی، جنگین نه واقعی باخی بو اولار. اولان، گئت اورایا، گؤروم اورادا نمنه وار آخی، گئت گؤروم. نمنه وار، باشین نمنه دؤن ده. آخی، نمنه پوخ ایده درسینه، سور گؤروم قاباغا بیر یاخین. باخ، باخ، سور، یئ قاوودان. آ، سور قاباغا، سن سور قاباغا بیر قدر. یوخ، یوخ. یئ سالمیدیر، بو دا، یئ سالمی دا دؤندو، باخ. بو دا، بو یئش ده دؤندو، بو دا. بو دا، بو دا یئش، باخ. بو دا یئش، باخ. بو یوخ، بو یوخ، بو یوخ. بو دا یئش، بو یوخ، قورخورلار. دوغرودان محمود ائله بو یوخ، ها. هه؟ ائله توت اورادان سالیب او یوخ. بلی، یولو زاد ائله‌دی. بیر یئن سالدی یولا، داداشلار. باخ، بیر ماشینلار گلدی، بیر داها دوردولار، یوللار باغلاندی. دوز اتوبان وسطین ووروب. دوز اتوبان وسطین ووروب، بابا. باخین. داداش، یول باغلاندی، باخین. باخین ماشینلارا، باخین. ها، یول باغلانیب، ماشینلار دایاندی، باخین. باخین، بیز ده یولدا گلدیک، قالدیق یولدا. داداش. آذرشهرین دوز زادیدیر. چایخانادان اوچ دنه وورموشدو.